باقی اساں کی مشورہ دیو کہ اساں جسلے انگلینڈ جانا تاں اساں اتھا کیا کراں؟ ہن الحمدللہ بہترین، تساں پتہ اساں ہن تقریباً اتھا 24، 25 سال ہوئی گئے نا، محنت مزدوری ہے اتھا، ہور اتھا کیا نے، ہے بھائی۔ آنے پاؤنڈ ہے اتھا۔ پیسہ یو کے نا تے زندگی اتھا ہی ہے۔ زندگی پاکستان نہیں۔ تے باقی جیڑا نا ساڑے او بہت ہی پیارے عزیز ہن، بھرا ہن ساڑے ادریس صاحب، انہاں کولوں پچھی کنو اج کل او گئے ہوئے نے اتھا انگلینڈ۔ او تاں بڑے خوش ہے۔ زندگی کس طرح ہی ہے؟ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کے تحت۔ اس ویلے میں موجود ہاں جی، او اپنے گرائیں چ موجود ہاں اور اپنے گرائیں نی بنی پر موجود ہاں۔ تو باقی آپ پار سو تکنے سو جی سارا گراں، سارا پیارا گراں۔ کیڑا گراں ہے جی؟ ہیری بالا۔ تو باقی موسم اج سو چیک کرو، موسم جیڑا ہے جی، او تاں انتہائی خوبصورت ہویا، نمبل ہویا ہوا۔ آسمان وی اج نیلا دسی رہیا ہے جی، کوئی بادل نہیں، کوئی کچھ وی نہیں ہے، دھند شند وی کونی ہے۔ ساری دھند جیڑی ایسی جی، او اڈری گیا، نکا ہن جائی رہیا گھر۔ روٹی کھانا سا، اسی پتہ ہے ہن روٹی نا ٹائم ہویا وا۔ نکے اتھا کھلنا کونی آ، اس نسنا ہے گھر۔ ظاہر ہے گھر جاسی نا جی روٹی لبسی نا، اگر گھر جاسی نا تاں روٹی کتھوں لبسی ہے؟ روٹی وی جیڑی ہوسی نا جی، او وی ٹھڈی ہوئی جاسی، اور ٹھڈی روٹی نا تساں پتہ ہی ہے، سواد ہے کونی ہے۔ باقی اے تاں سیاخ روڈ ہے، سیاخ روڈ بڑی عوام نٹھی ہوئی جائی رہی ہے جی ڈڈیال آلی سائیڈ۔ اساں وی جانا جو ڈڈیال آلی سائیڈ ہے، کوئی سو تکڑے سو سارے پاپے اپنیاں گڈیاں واپس گھن تاں لگے اچھنے، کیونکہ او اپنے کم کاج آئے سن جیڑے او کری تاں آئی گئے۔ ساڑا جیڑا موٹر سائیکل ہے نا جی، او تاں کھلتا ہویا، تاں ہن بیساں موٹر سائیکل ہے پر تاں جلساں کدھر ڈڈیال آلی سائیڈ۔ 1 hour later. جی ماڑے دوستو، جیسے ہی اساں نی انٹری ہوئی نا جی زمان چوک، تاں اساں ہو گئے ہاں جی پیدل۔ تے اس ویلے اساں جیڑے موجود ہاں جی، او موجود ہاں جھنڈیاں نے ہوٹل نے بالکل سامنے۔ اے ویکھی کنو ہوٹل، ہوٹل کیڑا ہے جی؟ جھنڈیاں والا ہوٹل۔ او پار سنگ نظر آئی گئے، اس نے جھنڈے لگے ہوئے۔ تے انہاں جھنڈیاں نی وجہ سوں اس نا نام پیا ہوا جی جھنڈیاں والا ہوٹل۔ یہ گل ہے استاد جی۔ تے باقی اے ویو ساں تکو جی زمان چوک دا، بٹھروئی دا۔ اے پاپا جی رہیا ساڑا، کیا حال ہے؟ تے باقی عوام ساں تکو ساری نسو نس جائی رہی ہے گھر آلی سائیڈ۔ تے باقی او ساڑے پاپا وی لگے اچھے شاہ زور ہے، پر شاہ زور جیڑی ہے جی او تے خالی ہے۔ اج کل زمان چوک نے ایریا جی اتنا رش ہونا، اتنا رش ہونا کہ بندہ پیدل وی پار جائے نا، کراس کرے نا روڈ، تاں اسی کی وی انتظار کرنا پینا، رار پار تکنا پینا۔ ٹریفک اتنی ہونی نا، تقریباً 2 منٹ لگی جانے رار پار ہونے کی وی۔ باقی پیدل میں اس باری چلی رہیا کہ لگی رہی سی سردی، میں سردی ختم ہوئی جا، پیدل چلو ہے۔ ہن جیڑا ہوسی نا جی، او گرم ہو جاسی ہے، تاں پھر جی گرمی ہوسی نا جی، او ختم ہو جاسی ہے۔ باقی اساں تک سردیاں والی ورائٹی وی روڈا ہی کھلتی ہوئی ہے۔ تے باقی آ پاپے جائی رہی گھر آلی سائیڈ، نسو نس جائی رہی عوام گھر آلی سائیڈ۔ موٹر سائیکل آلی تاں عوام تے تکنی نہیں نا، کیونکہ سردی اتنی ہے نا جی، موٹر سائیکل بہ جاؤ تاں سردی جان ہی نہیں چھوڑنی ہے۔ سردی آخنی، "ای ہوا نے، ای ہوا نے۔" تے جب باہر نکلو ہے، تے منہ، لتاں، ہتھ، پیر سارے جیڑے ہیں جی، او پلیٹی نال نکلو تے پھر بندوبست ہونا ہے موٹر سائیکل آلے دینے، نہیں تے بندوبست وغیرہ کوئی نہیں ہونا ہے۔ ہن میں پہنچی آیا جی زمان چوک نے بالکل کول کال۔ او پار نے زمان چوک، اتھوں تھوڑا جہا اساں اگے جانا ہے تے زمان چوک پہنچی جاساں۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے اساں پہنچی آئے ہیں جی زمان چوک نے ایریا، اپنے چاچے نے ہوٹلے پر۔ اتھے ہی بیٹھے ساں تے ساڑے بہت ہی پیارے پاپا یو کے سوں آئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ کیا نام ہے ماڑے پاپے نا؟ منور یاسین جی۔ کئی جگہ سوں؟ یو کے رادرم توں تے اتھے سچانی توں۔ سچانی توں؟ سچیاں نے گراں، جی، جی۔ سچیاں لوکاں نے گراں؟ جی، جی، سچیاں نا گراں جیڑا ہے۔ سچیاں لوکاں نے گراں۔ جی، جی، بالکل۔ اور سناؤ؟ الحمدللہ، سب ٹھیک ٹھاک ہے۔ کتنا ٹائم ہوئی گیا آیا ہاں؟ سارا دو ترے دیہاڑے ہی ہوئے نا، تھرسڈے آیا ساں۔ چاچے نے ساتھ اتھے ہی کھلتے ہوئے؟ جی، جی، جی۔ چاچے نے ہوٹل ہے۔ پہلے دیہاڑے آیا اتھا تساں کول، میں ساڑے بھرا اتھا یوٹیوبر سارے بہنے نے، چلو ملاقات کراں انہاں نال۔ تساں نے جیڑا ویڈیو تکنے اتھا تے اساں آیا، ہن تساں نال ملاقات وی کراں۔ ساڑے نال ملاقات کرنی ہے؟ جی، جی۔ چاچے نال نہ ہویا ملاقات کرنی؟ چاچا وی اتھا ہی ہے نا جی، تساں سارے بھرا ہو ساڑے، سارے۔ چاچا تساں کی اتھا ہی ملیا؟ چاچا وی اتھا ہی ملیا، جی، جی۔ گھر نہیں اچھی ملے؟ نہیں، گھر تے بعد ہی ملسن انشاءاللہ، کی ہے۔ ہن جرمانہ ہوئی گیا چاچا جی۔ چاچے کی جرمانہ نہیں، ہن چاچے کی جرمانہ کس نے کیا کرنا ہوا؟ جرمانہ ہونا جے پتہ ہے بندہ آیا وا نہیں ملنے۔ ہن پتہ لگی گیا نا۔ ہن پتہ لگی گیا۔ چاچا ساڑے محلے دار ہن سر، تے چاچے جرمانہ اساں کس طرح کری سکنے ہیں؟ اے دسو تساں۔ اے بھائی۔ چاچا ہونے سچیاں لوکاں نے گرائیں آئے، مزہ آئی گیا۔ اے بھائی۔ چاچے نال اساں پیار محبت کری سکنے ہیں، لیکن چاچے جرمانہ نہ کری سکنے ہیں۔ بالکل جی۔ باقی اے بابا کتنے عرصے بعد آیا؟ 2 سال بعد سر۔ 2 سال بعد؟ جی، جی۔ تے کیا چینجنگ پائی نے؟ چینجنگ تے کافی چینجنگ ہے نا سر۔ کوٹھیاں شوٹھیاں بنی گئیاں، باقی تساں پتہ ہے تے کافی ترقی ہوئی گئی ہے ماشاءاللہ۔ کوٹھیاں کم تھوڑا رکی نہیں گیا؟ ہن کوئی تھوڑا جہا ہے، لیکن کافی کوٹھیاں بنتیاں، تساں تکو نا۔ تساں کی کوٹھی بنانے سا یا کوٹھی؟ ڈیلی ولاگ بنانے ہو، تساں تکنے ہو چینجنگ کیا ہی ہے۔ میں تساں کوٹھی کی بنانے سا یا کوٹھی بسانے سا ہے؟ نہیں سر، اساں تے بنتے ہو تقریباً 3-4 سال ہوئی گئے کوٹھی، تساں تکی کونی ہے سچانی؟ کیڑی؟ اور روڈا پر جیڑی ہے سجے ہتھے پر ہی ہے۔ نیچے؟ ہاں، نیچے لی، وہ ساڑی ہے سر۔ ماشاءاللہ، خوبصورت کوٹھی ہے۔ 2018 چ شروع کیتی سی، مطلب میں 2022 چ کمپلیٹ کیتی ہے وہ۔ مکمل ہے؟ جی، جی۔ اوپننگ کرنے سا؟ جی؟ اوپننگ کرنے سا؟ نہ، اوپننگ کری گئے سی نا پچھلے 2 سال پہلے۔ ساڑی سا اوپننگ نی واری اچھنی تے اگلیاں کوٹھیاں نی دعا جیڑی ہے جی، وہ پہلے ہوئی ہونی ہے دعا۔ تے پھر اساں سین اتھا کیا کرنے؟ اوپننگ پہلے ہی ہوئی ہونی ہے۔ پھر اساں چلو انشاءاللہ اساں تساں دعوت دیساں جی، کیاں نہ دیساں انشاءاللہ۔ انشاءاللہ۔ تے باقی بابا یو کے کیسا ٹائم گزریا؟ الحمدللہ بہترین۔ تساں پتہ اساں ہن تقریباً اتھے 24-25 سال ہوئی گئے نا، محنت مزدوری ہے اتھے، ہور اتھے کیا نے، اے بھائی۔ آنے پاؤنڈ ہے اتھے۔ تے پیسہ یو کے نا تے زندگی اتھے ہی ہے۔ زندگی پاکستان نہیں۔ تے باقی جیڑا نا ساڑے او بہت ہی پیارے عزیز ہن، بھرا ہن ساڑے ادریس صاحب، انہاں کولوں پچھی کنو اج کل او گئے ہوئے نے اتھے انگلینڈ۔ او تاں بڑے خوش ہے۔ زندگی کس طرح ہی ہے؟ او تاں خوش ہے۔ ہاں، خوش ہن۔ ہاں۔ ماشاءاللہ، پھر تاں اچھی بات ہے نا سر۔ اساں وی آنے او خوش ہن، اساں اے تے نہیں آیا او اتھے اداس ہن۔ او اے آخنے کہ جلدی سے جلدی انگلینڈ اچھو ہے۔ ساری تیاری کرو پھر۔ تیاری کرو۔ نا، اپنا بھائی عثمان او وی تیاری کرن، چاچے کی وی تیاری کرانے آں۔ عثمان پاپا صاحب تیار بیٹھا ہونا کدوں نا۔ شادی شودی کرو کوئی جیڑا نا کوئی رشتہ سپانسر نہیں لبھا۔ انشاءاللہ سارے جلنے آں انگلینڈ۔ سارے بھرا اتھے ہی ملساں پھر۔ ہاں۔ سو روڈا پر، عالم باغ روڈا پر، ہیں بھائی۔ مشہور جیڑے روڈ اتھے ملساں انشاءاللہ۔ پچھوں آواز آیا، میں دوئی شادی کرساں آ۔ تے دوئی شادی کری تے انگلینڈ اساں آ۔ بجھا نے کوئی؟ شادی پر پہلی بڑھی کو اجازت گھنی پیسی نے، اے خیال رکھیا ہے جیڑا نا، نہیں تے ہاں، اجازت گھندی ہے، سٹامپ پیپر لکھوایا۔ خراب ہو جاسی، بانا لگے، پہلی بڑھی کو اجازت گھنی پیسی ہے، ہالا، اے نہ وے تو ایویں کوئی دڑلا گڈی مارے، تے اے کم نہ کری، ہالا۔ باقی اساں کی مشورہ دیو کہ اساں جساں انگلینڈ جانا تاں اساں اتھا کیا کراں؟ ہن ساڑے بہت ہی پیارے عزیز ہن، اپنے محمد آصف صاحب رادرم تو، بھائی شراز ہن، شہزاد ہن، ٹیکسی ڈرائیور ہن، انہاں کی ماڑے طرفوں بہت بہت سلام۔ تے جیڑا نا او تکنے ہونے ہن، تساں نا ولاگ جیڑا نا ریگولر تکنے ہن، ماشاءاللہ سارے دوست عزیز تکنے ہن۔ ساڑی طرفوں وی انہاں کی سلام۔ ہاں جی۔ باقی میں سوال پچھیا سی کہ اساں اگر انگلینڈ جایا تاں ساڑے اس اتھا کیڑا کم چنگا رہسی جیڑا اساں اتھا کراں؟ او سر جی، تساں اتھے ایسو اساں تساں کی فل پروٹوکول دیساں اور انشاءاللہ ایڈوائس وغیرہ دیساں نال ہوئی تے کیاں نہ دیساں تساں کی جیڑا کم اتھے کوئی ہوسی اچھا جا تساں نال ہوئی تے کوئی ہیلپ آؤٹ کرسن نا، کیاں نہ کرسن۔ میں آخیا سا ایڈوانس بھائی رہو تاکہ اساں اچھی تیاری کری سکاں۔ ایڈوانس وغیرہ یہ ہے نا، کوکنگ شوکنگ نا کوئی کم صحیح کہ نہ ہوتا ہے، ٹیک اوے وغیرہ نہ ہوئی گیا ہوا، یا اس نے تو علاوہ اپنا میکینک وغیرہ نا کم ہوئی گیا، اس نے تو علاوہ ایئر کٹنگ وغیرہ ہوئی گئی ہے، بالاں نا کم ہوئی گیا، انہاں کماں وچ پیسے بھی ہے نا تے کم بھی لبھی جانے۔ نہ سانے نال اساں کم او بھی ہے تے نال اساں پیسے بھی ہور لبھنے۔ یوٹیوبر نے کم جاری رکھیا ہے نال، اے تے تساں نا ایک پیشن ہے، مطلب یہ ہے کہ جاب ہن تساں نی ماشاءاللہ تے اے اس کی کیریئر رکھی رکھو نال۔ عوام ویڈیو بنان کوشش کرو۔ جی؟ عوام ویڈیو بنان دسی ہے۔ کیاں نہ بنان دسی جی؟ عوام کیاں تساں منع کرسی ہے؟ اتھا تساں بنانے ہو، اتھا بھی بنانے، ماسٹر بھی بنانے لگے ہوئے تساں۔ وہ تو بنانے۔ بریڈ فورڈ جانے نا، لندن گئے نا، گئے نا، نیو کیسل گئے نا، پتہ نہیں کیڑی جگہ گئے سن۔ اساں نہ ہی ہونے سن۔ اساں یہ آخنے تکی کافی جگہ پر گئے ماشاءاللہ، جیڑا نا تے ویڈیو شیڈیو بنانے رہنے، ویسے بھی لوکل بھی وہ بنانے نا، انہاں اپنا کم جاری رکھیا۔ باقی بنے ماسٹر صاحب نے کی ماڑے طرفوں سلام جی، ماسٹر ادریس صاحب نے کی، تساں کی مس کری رہے ہیں ماسٹر جی۔ ہاں۔ ہن اساں اتھے آں، تساں کونی ہو؟ تے ہن ساڑی تاں کمی محسوس ہوئی رہی ہے۔ محسوس ہوئی رہی نا جی، کیوں نہیں ہوئی رہی؟ تے باقی یو کے نی لائف کی تساں کیسا پایا؟ اتھے کمے نے لحاظ نال ٹھیک ہے نا سر، اتھے کم ہی ہے، زیادہ تر بزی لائف ہی ہے اتھے۔ ویلے آلی گل تے کونی نے اتھے نا، جیڑا نا کم تے کرنا پینا۔ ویلے نہیں رہنا؟ نہ جی، ویلا تساں بہی نہیں سکنے۔ اساں نے اتھے جی ٹی وی کمے آلا بندہ نہیں نا ویلا بہی سکنا۔ اتھے تساں ہن ویلے بندے ویسے وزٹ تے اچھو تے تساں بہی ٹی وی تکنے رہے نا۔ یا بزرگ بندے جیڑے ریٹائر ہونے، او تکنے نا، بہی تے اتھے تے۔ نہ، اساں نے نہ، انہاں کول ٹائم ہی کونی ہونا۔ اساں نے ٹی وی نال تکنا، نال پیسے لبھن۔ ٹی وی تکنے پیسے لبھن۔ پھر تساں اے جیڑا کم کرنے لگے ہوئے، جیڑی جاب بھی تساں نے اس وچ پھر تساں ٹی وی بھی تکو۔ ماسٹر تکو ٹی وی بھی تکنے، نال جیڑا نا تے نال پیسے بھی کمانے، دوئے کم کرنے نے پہ لگے ہوئے۔ تے باقی کتنا ٹائم رہسو اتھے؟ تقریباً 6-7 ہفتے۔ کلے آ یا فیملی نال؟ کلے۔ اگر گھومنا پھرنا ہے تے کلیاں چھوڑے؟ آہو، کلیاں چھوڑ پھر، بالکل۔ فیملی نال اساں پھر فیملی ٹائم دینا، پھر دوستاں یاراں ٹائم تے نہیں نا۔ تے جیڑے انگلینڈ سے کمائی تے آندے نے، پھر ذرا فیملی نال کی؟ او ظاہر ہے، او پھر جیڑے آندے وے، او جے 5-6 ہفتے ہے نے، اتھے کھاساں پیساں یشی مارساں، پھرساں ترساں تے او۔ جی ماڑے دوستو، اج تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اج اساں زمان چوک نے ایریا ہی بیٹھے ہاں، اٹھنے دا دل نہیں کرنا پیا، سردی بھی پینی پی ہے۔ تے سردی بھی یہ آخنی ہے کہ ای آوار نے، ای آوار نے۔ تے پھر بھی اساں آخنے نیرا بائی دے کھا جاساں۔ تے پہلوں جانے کونی ہاں۔ تے اج نی ویڈیو نے دوران اگر کسے قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گئی ہے تاں معاف کرے۔ تے نال ہی سو کہ اساں اجازت، اس دوران ساڑی خدمت اسی طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔